جنازه چې مې تر کوره ګور ته واخلي ته به نوې راوتلی زه به مړ وم مقبرې ته خدای دپاره مې لږ راشه مقبرې ته الله دپاره مې لږ راشه ساه نیولی غریب نیولی زه به مړ وم خړې خاورې تکې سورې خورې چې په مو تک سور خیبار سم جدا تامبور کړي خر خیبار به دی لیدلای زه به مړ وم وچې ترخې چې په مو شیرو زرغونې ما سم جدا د ګل مامات په خدای سپارلای زه به مړ وم وسلام بلا ویا یاره تاس کا په مړه وز بلا شپ سي وچې مې زړه د استاد زړه سره مل شي چې مې سترګې ستاد سترګو سره مل شي زه شیر مامات د خپل سترګو سودو یم زه شیر مامات د خپل سترګو سودو یم چې مې مینه ته د مینو سره مل شي نو مخسا مې د نشته یا نه بي څلور یاران لري اول یار د صدیق دویم عمر دریم عثمان لري شیرعلی دا هم د غټې پلاوون لري تل به یې غازو کړه بت پرسو کوپیرونو کې مخ د نشته دا شیرعلی په دغه خومارې چشمونو کې ورب تا چې در کړی دا رب تا چې در کړی دا په خومارې چشمونو کې وسوله والسلام بوت خو څه بل شروع کا کینو وارګا سابو کا ډاکټ دی اوله وبنا خراب کا اپ سی ڈی لا دلا کم ولا ری چاسن دیر دی ایوا چټا تر و خطا چټا به تیر کو بوت خو ته بور من کی گتی وار و خلا خطا تو خو بوت خو دلا کو ولا زیتا سیگریټای تا پر تا شکل سیگریټای ڈاکا منا تا پر تا ڈاکا پکم کلا شہیدنا ولای زبې مړوم چې د اوس وای لګلی دلای زبې مړوم جنازه چې مې ته ګورا د کورا ګورا د کورا وزي وکل د غم په منبر شربا کل دی من پدر نو کنو تل ما ٹنگ ڈنگ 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 ٹنگ ڈنگ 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 مدر تویل تن من لا ٹنگ ڈنگ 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 و پشیر محمد درشتیا دشنو خورو یا دشنو خورو وشول گزارونا یا گزارونا تنگ رنگ نشتا مارا وشل برب چنگن وسن برب چنگن جڑے گرورا
na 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 na